شوکت کانجڑ صاحب۔ آؤ سر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بہار ادب برکت والا دے تمام ممبران نوں ناچیز شوکت اقبال دا محبت بھرا سلام قبول ہووے۔ میں تمام دوستاں توں اجازت منگساں، بالخصوص شعراء توں۔ پتھراں دے پیٹ اچ کیڑاں نوں ݙیندا ٹائم تے کوݨ خوراک اے؟ پتھراں دے پیٹ اچ کیڑاں نوں ݙیندا ٹائم تے کوݨ خوراک اے؟ مچھی وسدی اے وچ دریاواں دے، کیتا کس اس نوں تاراک اے؟ تے میݙے علم قلم دی ایں جا تے مک ویندی اے طاقت آ کے۔ او میݙا شوکت پاک عقیدہ ہے، تیݙی ذات شریک کوں پاک ہے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پتھراں دے پیٹ اچ کیڑاں نوں ݙیندا ٹائم تے کوݨ خوراک اے؟ مچھی وسدی اے وچ دریاواں دے، کیتا کس اس نوں تاراک اے؟ تے میݙے علم قلم دی ایں جا تے مک ویندی اے طاقت آ کے۔ میݙا شوکت پاک عقیدہ ہے، تیݙی ذات شریک کوں پاک ہے۔ ٻول پاسیاں نے۔ اے شہر ہیا ٹھڳ بازاں دا، متاں شوکت وانگوں بھلیں۔ اس شہر دے لوگ فقیر سمجھ نہ راہواں تے ودا رلیں۔ تے نہ دل لاویں اس شہر دے وچ متاں کملے کم تے ٹلیں۔ او رل شوکت ڳئے تاں کوئی ڳالھ نہیں، میݙا سڄݨ کݙاں نہ رلیں۔ واہ، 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 ماشاءاللہ۔ تنویر بھائی، چن بدل سیاہ توں ٻاہر آیا ہے، ناہیں ونڈ درداں دا حال سڳے۔ چن بدل سیاہ توں ٻاہر آیا ہے، ناہیں ونڈ درداں دا حال سڳے۔ تے نہیں اوتری قسمت ساتھ ݙتا، ناہیں پتل نوں سونے چ ڈھال سڳے۔ رہ ڳئے ہیں سوچ دی منزل تے، ناہیں پیار دا ݙیوا ٻال سڳے۔ لوکاں شوکت رڄ دیدار کیتا، اساں ادب توں اکھ ناہیں بھال سڳے۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ تنویر شاکر بھائی، تیݙے حسن دی اڄ کل پئی پئی ہے، ساݙے کول ہے کیا، تیکوں کیا ݙیسوں۔ تیݙے حسن دی اڄ کل پئی پئی ہے، ساݙے کول ہے کیا، تیکوں کیا ݙیسوں۔ اساں آپ تیݙے در آئے پئے ہیں، ڳل کفنی پا، تیکوں کیا ݙیسوں۔ تے تیݙی اکھ دی شوکت شاٹ لڳی، تھئی ہر شے سواہ، تیکوں کیا ݙیسوں۔ جݙاں کا شے اپݨی رہ نہیں ڳئی، ݙس آپ ولا تیکوں کیا ݙیسوں۔ جݙاں کا شے اپݨی رہ نہیں ڳئی، ݙس آپ ولا تیکوں کیا ݙیسوں۔ تے پندھ پیار تے شوکت ٻہوں اوکھن۔ یونس ماہ صاحب، پندھ پیار تے شوکت ٻہوں اوکھن، توں پیار دے راہ تے چلیا نہیں۔ نت ہسدیں عاشق لوکاں تے، توں سنگت دی بٹھی ڳلیا نہیں۔ تے بھل ویندے رتے غز تیکوں، توں سنگ سڄݨاں دے رلیا نہیں۔ تیݙے کولوں سوکھ دی کیا قیمت، توں جو شوکت اوکھ اچ پلیا نہیں۔ چلو دل آئی کملا کم کیتس، بے صبرا ہوندا کیوں ہیں؟ ہائے۔ اے ہجر تاں شوق دا تحفہ ہن، ہݨ سوچ اچ پوندا کیوں ہیں؟ ساجن بھائی، کلھا ٻہہ کے شوکت ہنجواں دے، ہݨ ہار پروندا کیوں ہیں؟ او ہایا شوق جو اکھیاں لاوݨ دا، ہݨ بھوڳ نہ روندا کیوں ہیں؟ واہ، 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 واہ۔ ہایا شوق جو اکھیاں لاوݨ دا، ہݨ بھوڳ نہ روندا کیوں ہیں؟ تیݙے سانولے رنگ مارا دل تے ݙنگ، تیݙا اپݨا رنگ میݙا اپݨا رنگ۔ تساں وقت دے شاہ، اساں فقط ملنگ، تیݙا اپݨا رنگ میݙا اپݨا رنگ۔ واہ، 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 واہ۔ سلامت ہووے۔ تے اساں تیݙے سنگ، توں ہور دے سنگ، تیݙا اپݨا رنگ میݙا اپݨا رنگ۔ تساں بخت دی چھاں، شوکت حال توں تنگ، تیݙا اپݨا رنگ میݙا اپݨا رنگ۔ واہ، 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 واہ۔ واہ۔ کوئی سڄݨ تے شکوہ نہیں یارو، تیݙے سانولے رنگ مارا دل تے ݙنگ، تیݙا اپݨا رنگ میݙا اپݨا رنگ۔ تساں وقت دے شاہ، اساں فقط ملنگ، تیݙا اپݨا رنگ میݙا اپݨا رنگ۔ تے اساں تیݙے سنگ، توں ہور دے سنگ، تیݙا اپݨا رنگ میݙا اپݨا رنگ۔ تساں بخت دی چھاں، شوکت حال توں تنگ، تیݙا اپݨا رنگ میݙا۔ کوئی سڄݨ تے شکوہ نہیں یارو، ساکوں اپݨی قسمت کھول سٹائے۔ اݙوں سڄݨاں رخ تبدیل کیتا ہے، ایݙوں غربت ککھیں تول سٹائے۔ ہکے ݙٹھے نے حال غریباں دے، اتوں غیراں ٻول توں ٻول سٹائے۔ کجھ شوکت غربت لٹ پائی چا، کجھ ڈھول دے نخراں رول سٹائے۔ تیکوں چن آکھاں یا ݙینہہ آکھاں یا حسن دی مست ادا آکھاں۔ میݙے دل مجبور مست۔ تیکوں چن آکھاں یا ݙینہہ آکھاں یا حسن دی مست ادا آکھاں۔ میݙے دل مجبور دی عرضی ہے، ݙیکھ کیڑھے لفظ ولا آکھاں۔ واہ، واہ۔ تیکوں مصر کنعان دا شاہ آکھاں یا حسن دی ٻلدی بھا آکھاں۔ میݙی سوچ اچ شوکت نہیں آندا، توں آپ ݙسا تیکوں کیا۔ ہک نظم ہے کشمیر دے متعلق، تھوڑے میرے نال چلسو۔ ماشاءاللہ، زبردست۔ کہ کشمیری ساݙیاں ماواں بھیݨاں تے ظلم تھیندا پئے، ٻیا کوئی نہ کر سڳدے تاں صرف اپݨی اساں قلم نال انہاں دے ݙکھ بند کر سڳدے ہیں۔ واہ، واہ۔ کشمیر ݙٹھا ہے بے حال تھیندا تے بھیݨاں دی چادر کوں پامال تھیندا۔ مسلمان شوکت اگر جاڳ ویندے تاں کشمیریاں دا نہ اے حال تھیندا۔ کیا بات۔ دعا کریسوں، صدا کریسوں جو میݙا کشمیر آزاد تھیوے، ہسدے ہسدے تے وسدے وسدے چونچ ݙیہاڑاں چ شاد تھیوے۔ واہ، واہ، واہ۔ مال لیسوں تے جان لیسوں، نہ کہیں تے شوکت احسان لیسوں۔ اساݙا فرض اے اساں تے قرض اے، حسین ملک آباد تھیوے۔ کیا بات۔ ندا کریسوں تاں کیا کریسوں، جو ساݙے وس دا سوال کائنی۔ خون روندا ہے دل اساݙا، جو باجھ رووݨ دے حال کائنی۔ کیا بات۔ ہزار شوکت وجود ہوون، ہزار بھیݨاں دے سر توں صدقے، اے جان ہوندی اے بھیݨاں کیتے، اے جان ݙیوݨ کمال کائنی۔ واہ۔ ہوس تے زر دے پجاریاں نوں میں ہک گزارش ولا کریساں، جڳ نوں پوجو یا رب نوں پوجو، میں پڑ تے کھڑ کے الا کریساں۔ واہ، واہ۔ جیجو بھیݨاں دا ماݨ شوکت، بغیرتی توں تاں موت ٹھیک اے، جو وقت آیا تاں انشاءاللہ میں رسم شبیر ادا کریساں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ حیاتی ہووے۔